بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كىتابۇل ئەدەبى. بۇ ئەدەپ-ئەخلاقنىڭكى بولۇشنىڭكى كىتابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى ئەدەپ-ئەخلاق، يەنى كىشىلىك ئەخلاقنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ كىتاب. ئەدەپ دېگەن، مانا، بۇ ھېلىقى باش تەرەپتىمۇ دېيىلدى. يەنى ئەدەپ دېگەن نېمە دېسە، بۇ توغرۇلۇق ئۆلىمالىرىمىزنىڭكى جىق نېمىسى بار. ئەسلى قىچىرىش دېگەن گەپ ئەدەپنىڭكى نېمىسى. بۇ يەردە ئىشلىتىۋاتقىنى، بۇ ئەدەپ دېگەن نېمە دېسە، ئەدەپ-ئەخلاق دەيمىز. يەنى ئىنسانلارنىڭكى ھېلىقى داڭلىنىدىغان قىلىق ۋە سۆزلەرنىڭكى ئۆزىنى ئىشلەتسە، مانا داڭلىنىدىغان قىلىقنى قىپتۇ، داڭلىنىدىغان ئىشلارنى قىپتۇ، قىلسا بۇ ئەدەپلىككەن دەيمىز، دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالار مۇشۇ ناھايىتى ئېسىل ئەخلاقنىڭكى ئۆزىنى قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئەدەپ-ئەخلاق، يەنى ئەدەپلىك دەيمىز دەپ مۇنداقمۇ دەيدۇ. يەنە بەزىلەر دەيدۇ ئەمدى، ئەدەپ دېگەن، يەنى گۈزەل ئەخلاق بىلەن ئۆزىنى توختاتسا، يەنى گۈزەل ئەخلاق، گۈزەل سۆز، مانا ئاشۇ بولغانلىقنىڭكى ئۆزىنى بۇنى ئەدەپ دەيمىز دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. يەنە بىرسى دەيدۇ، ئەدەپلىك دېگەن، يەنى ئۆزىنىڭكى ئۈستى يۇقىرى تۇرغان ئادەمنى ھۆرمەتلەپ، ئۆزىدىن پەس، يەنى كىچىك بولغان ئادەملەرنىڭ ئۆزىنى ئىززەتلىگەننىڭ ئۆزى، مانا بۇ نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئەدەپ-ئەخلاقچۇ بولىدۇ. ئەدەپ دېگەن مۇشۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردىكى ئەمدى ئىنسانلارنىڭكى، كىشىلەرنىڭكى، بولۇپمۇ مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەملەرنىڭكى، مانا شەخسىي تەرىپىدىن بولغان ئەدەپ-ئەخلاق، يەنى شەخسىي تەرىپىدىن بولغان مېڭىش-تۇرۇش، سۆزلەش دېگەندەك ئىشلار مانا قانداق بولۇش، مانا بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى، ئايەت نېمە دېدى، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دېگەن گەپ ئەسلى. يەنى شەخسىي ئادەمنىڭكى ئۆز تەرىپىدىن مانا قانداق بولۇش كېرەك؟ مانا بۇنى دەيدۇ. مانا بۇ ئەدەپ. ئەسلى ئەدەپ دېگەن بىر قىچىرىش دېگەن گەپ، شۇ مەندۇب، ھېلىقى مەدۇبە دەيدۇ، ھېلىقى داستىخاننىڭكى ئۆزىنى. بابۇل ھايائى ۋە فەزلىھى ۋەل ھىسسى ئەلە تەخەللۇقى بىھى. بۇ ھايا قىلىشنىڭكى پەزىلىتىنىڭكى. يەنى ھايا قىلىش دېگەن نېمە؟ ۋە ئۇنىڭكى پەزىلىتىنىڭكى. يەنى ھايا قىلسا، ئاللا تائالا بۇنىڭغا بۇ ئادەم قانداق مۇكاپات ۋە ساۋاب بېرىدۇ. بۇنىڭ ئۈستىدىكى باب. ۋە يەنە قىزىقتۇرۇشنىڭكى، يەنى ئىسلام دىنىمىزنىڭكى مۇئمىن مۇسۇلمانلارنى مانا قىزىقتۇرۇش، ئۈندەشنىڭكى بابىدۇر. شۇ ھايالىق بىلەن نېمە بولۇشقا؟ ئەخلاقلىق بولۇشقا. يەنى ھايالىق بولۇشقا نېمە قىلىدۇ ئىسلام دىنىمىز؟ ھەر قانداق مۇئمىن ئەر-ئاياللارنىڭكى ئۆزىنى مانا ھايالىق بولۇشقا نېمە قىلىدۇ؟ تەرغىب قىلىدۇ. ھەي، مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن سىلەر نېمە قىلىڭلار؟ ھايالىق قىلىڭلار. ئۇنداق ئۇ بەتبەشىرە، ئۇنداق ھېلى ھاياسىز، ئۇنداق قىلغىنىچۇ قىلماڭلار دەپ مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. قىزىقتۇرىدۇ، ئۈندەيدۇ. مانا مۇشۇ توغرۇلۇق كەلگەن مانا ھەدىسنىڭ ئۈستىدە توختىلىمىز دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ھايا. مانا ھايا ئەسلى ھايا، يەھيى ھايا دېگەن گەپ، جانلىق دېگەن گەپنىڭكى نېمىسىدىن كەلگەن گەپ. مانا بۇ ئەسلى يارىتىلغان ۋاقىت ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى جىسىم ۋە روھتىن ئىبارەت بولغان ئىككى نەرسە بولسىمۇ، لېكىن ئۇ ئادەمنىڭكى ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ھاياتلىق كۆچۈش، مانا ئىنسانلىق بولۇشى بىلەن بولىدۇ. مانا ئايرىلىپ تۇرۇش نېمىسى. مانا بۇ شۇ ئايرىلىپ تۇرىدىغان ھاياتلىق بولغان نەرسە ئېتىبارى بىلەن مۇشۇنداق ئۆزىگە مانا تەنقىدلىغان، ئۆزىگە مۇۋاپىق بولمىغان، ئەقىدىسىگە، چۈشەنچىسىگە زىت بولغان ئىشلارنىڭكى ئۆزىنى قىلىشنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ ئۆزىنى ھاياتچۇ ئېلىپ كەلمەيدۇ. يەنى تىرىكلىك ھالەتتە ئېلىپ كەلمەيدۇ. ھەممىسى ئۆلۈكتەك كۆرۈپ، بۇنى سەن خاتا ئىش قىلدىڭ، سەن كاپىر، مۇناپىق، پاسىقلارنى ئاشۇنداق شۇ دەيدىغان گەپ. مانا يالغان گەپ قىلغان، مۇشۇ ئالدايدىغان، ۋەدىسى تۇرمايدىغان، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ھاياتلىق يوقتەك بولغان بولىدۇ. چۈنكى كۆزگە ئىلمىغاندىن كېيىن ئابرۇي يوق بولغان بولىدىكەن. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەم، شۇ مەن سۆزۈمدە تۇرىمەن، ۋەدەمدە تۇرىمەن، ئوغرىلىمايمەن، تىللىمايمەن، مۇشۇنداق ۋارقىرىمايمەن، جارقىرىمايمەن دېگەندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئىش بىلەن ئاندىكى بۇ ئادەم ھايا قىپتۇ ما ئادەم دەيمىز. خەق كۆرۈپ قالمىسا مۇشۇنداق بولدى دېگەندىن كېيىن، ھە، بۇ ئادەمنىڭكى ئۆزى ياخشى ئىشنى قىپتۇ دەپ، خەلق ئوتتۇرىسىدا ئابرۇي، ئىناۋەت كۆتۈرىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ؟ ھايا. يەنى بۇ. بۇ يەردىكى ئەمدى ھايانىڭكى ئۆزى شەرئىي مەنىدىكى بۇ ئىنسانلارنىڭ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ھايا دېگەن، بۇ نېمە قىلدى؟ ئۇ چاغدا تارتىندى دېگەن گەپ. تارتىندى دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە ئىنسان بولۇش سەۋەبى بىلەن بىر تارتىنىش بار. يەنى ئۇ نېمە؟ ئاجىزلىق. يەنى ئۇ ئىشنى قىلالمايدىغان، جۈرئەت قىلالمايدىغان، ئەمما خاتا ئەمەس شەرئىيدە. مانا بۇ نېمە ئۇ؟ ئۇ، بۇ ھايا، بۇ تارتىنىش، بۇ ھېسابلىنىدۇ. بۇنى دېيىلمەيدۇ. ما يەردە بۇ ھايا دېگەن نېمە؟ پەزىلەت ۋە ئوبدان ۋە ئۇنىڭغا ئەخلاق بولۇش دېگەن دىنىي تەرىپىدە بولغان ھايالىق. يەنى دىنىي تەرەپتە بولغان ھايالىق نېمە؟ يەنى ئاللا تائالا بۇ ئادەمنى، ئەر-ئايال، ھەر قانداق ئادەمنى ئاللا كۆرۈپ تۇرىدۇ، خەۋەر تۇرۇپتۇ، قاراپ تۇرىدۇ دېگەن چۈشەنچە بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەم بۇ ئاللادىن ھايا قىلىپ، مانا ئاللا مېنى كۆرسە مەن خىجىل بولىمەن، مەن ئۇنىڭدىن، مەن نېمە قىلىمەن؟ ھايا قىلىمەن، مەن ئۇنىڭدىن، ئۇتۇلىمەن، يەنى دېگەندەك، مانا مۇشۇ ھايا قىلىمەن دېگەن گەپنىڭ ئۆزى ئاللادىن قان بولغاندىكىن، ئاللا بۇيرۇغان ئىشنى قىلىمەن، ياندۇرغان ئىشنى قىلمايمەن دېگەندىكىن، بۇ ئېتىبار بىلەن بۇ دىنىي ھايا بولغان بولىدۇ. مانا بۇنداق بىر مۇئمىن مۇسۇلماننىڭ مۇشۇنداق بولۇش، بۇ نېمە ئۇ؟ دىنىي ھايانىڭكى ئۆزى بۇ ئەڭ ياخشى ئىش. ئەڭ توغرىچۇ ئىش. ئەمما بەدەن ئېتىبارى بىلەن، ئىنسانلىق بولۇش ئېتىبارى بىلەن قىلىنغان ھايانىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس ئۇ؟ بۇ يەردە ئۇنىچۇ دېيىلمەيدۇ. چۈنكى مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن بۇ ئىنسانلىق بولۇش سۈپىتى بىلەن بۇنداق ھايا قىلىدۇ دەپ ئاجىز بولۇشنىڭكى ئۆزى بۇ مەمدۇھ ئەمەس. نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مەن كۈچلۈك مۇئمىن، ئاجىز مۇئمىندىن نېمە ئۇ ياخشى دېگەن نېمە بار؟ سۆزى بار. بىرىنچى، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى دېدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتتى بىر ئادەمنىڭ قېشىدىن، ئەنساردىن بولغان بىر ئادەمنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدىكى، ئۇ ئادەم مانا ۋەز ئېيتىۋاتىدۇ، نەسىھەت قىلىۋاتىدۇ، ئۆزىنىڭكى قېرىندىشىغا ھايا توغرىسىدا. سەن ھايا قىلدىم، سەن مۇشۇنداق قىلامسەن سەن، ھە؟ بۇ جاق، جاق، جاق قىلمامسەن ما ئىشنى؟ ھە، مۇشۇنداق ھايا قىلالمىغان بولامدۇ؟ ھايا قىلما، قىلمامسەن؟ دېگەندە بىر گەپنى قىپتۇ. قىلغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. دەئھۇ. تەرك ئەت ئۇ ئادەمنى. قوي ئۇ ئادەمنى. چۈنكى ھايا ئىماننىڭ قاتارىدىندۇر. يەنى ئۇ ئادەمنىڭكى، ئىشنى جاق-جۇق ئۇنداق قىلماسلىقىنىڭكى ئۆزى. مانا ھارام ئىشنى قىلماسلىقى، مانا پالان ئىشنى قىلماسلىقى ئۆزى بۇ ئىماندىن كەلگەن ئىش ئۇ. يەنى ئىمانىي نېمە؟ ھايا. يەنى ئىسلامىي ھايا بۇ. ئانداق بولغاندىكىن بۇنى سەن ئۇ توسۇپ ئۇنداقچۇ قىلما. دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى ھايانىڭكى ئاساس مەنبەيى نەدىن كېلىدۇ؟ ئىماندىن كېلىدۇ. ئىسلامدىن كېلىدۇ. ھازىر دۇنياغا قاراپ باقايلى، قاراپ باقايلى. ھايا نەدىن كېلىدىكەن؟ مانا مۇسۇلمان بار جەمئىيەتنىڭكى ئۆزىدە، ھەقىقىي مۇسۇلمان، مۇئمىن بولغان ئادەملەرنىڭ ئۆزى، مانا ئۇنچىۋالا ھازىرقىدەك ئۇنداق رەسۋالىشىپ، مەن مەشھۇر بولدۇم، مەن ئارتىس، مەن ناخشىچى دەپ، ئېشەكتەك، تەخەيدەك، ئاشتاق مانا ھەممە يەردە ماڭا خەق، ئىنسانلار قارىسۇن دەپ قىلمىغان ئىش قالمايدۇ. مانا پۈتۈن ئەسكىنىڭ ھەممىنى قىلىپ، تېخى ئۇ ئىشنى تېخىمۇ يېقىن قىلغانچە، ۋاي بەك مەشھۇر بولۇپ كەتتى، بەك جاسارەتلىككەن دەپ، شەيتانلار داڭلاپ بۇنى گېزىت، ژۇرنال، تېلېۋىزورلاردا ۋاي دەپ بەرسە تېخىمۇ نېمە قىلىدۇ؟ بۇ نەدىن كېلىدۇ؟ ھەرگىز مۇئمىن مۇسۇلمانلار قىلمايدۇ بۇنى. مانا بۇنىڭكى غەيرىي بولغان ئىنسانلار قىلىش ئارقىلىق ئاندىكى بۇ شەيتانلىشىپ خەقنى ئازدۇرىدىغان گەپ. مانا بۇنىڭ كۆپىنچىسى قاراپ باقساق دىنسىز ھەممىسى. ئاخىرى دىنسىز بولۇپ كېتىدۇ. مۇسۇلمان چىقىپ قالسا، مەسىلەن، زادى مۇسۇلمان بولمىغانلىقى، زادى ئۇ شەيتاننىڭكى ھازىر دۇنيادىكى رەئىسلىرى نېمە ئۇ؟ شۇ سەنئەتچىلەر، كىنو ئارتىسلىرى. مانا شۇ ئىشلار ئارقىلىق بۇلار، مانا فىلىم، كىنو ۋە ھاكازا ئاش نېمە ئارقىلىق ئىنسانلارنى مۇشۇنداق ئەخلاق، مانا ئۆرپ-ئادەت نەرسىنى، ھەممە نەرسىنى بۇزۇۋاتىدۇ. بۇ نېمە ئۇ؟ ھاياسىز. ئەگەر ھايا بولغان بولسا، يەنى ئىمان بولغان بولسا، ئىمان بولسا ھايا بولىدۇ. ئۇ چاغ ئىشنى چوق قىلمايدۇ. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ شۇ ئىشنى قىلىۋاتقانلار بار. ئەمما ئۇلار ئاخىرى بىر قانداق ئۆلۈۋاتىدۇ؟ ھەممىسى دېگەندەك دىنسىزلىشىپ كېتىدۇ. ئەمما شۇنى نېمە قىلىدۇ ئەمدى؟ ئىنسانلار شۇنداق جاھىلىيەت دەۋرىدە ياشاۋاتىمىزكى، شۇنى ئۆرنەك ئېلىۋاتىدۇ. مانا شۇنى ئۆرنەك ئېلىپ، شۇنىڭكى ئەخلاقى، بەدەن تۇرقى، كىيىم-كېچەك، مانا يۈرۈش-تۇرۇشىنى تارتىپ، ۋاي ئانىغا ئوخشايدىكەن، قوشۇلۇشۇپ مۇشۇنداق قىلىپ، ۋاي پالانىغا ئوخشايدىكەن، مانداقكىنە ئەمەسمۇ دەپ، مانا ئاشۇنىڭغا ئوخشاپ نېمە قىلىدىغان، مۇشۇنداق جاھىل دەۋرەتكە نېمە قىلىۋاتىمىز، ياشاۋاتىمىز. بۇ مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم شۇنداق پاسىق، ناچار ئادەملەرنىڭكى ھەر قانداق قىلىقىنى ئۇ دورامدا دورىمايدۇ. ھازىر دۇنيادا مانا ئاشۇ شەيتانلار، شەيتاننىڭ رەئىسلىرى بولغان ئاشۇ ئادەملەرنىڭ ئۆزى شۇ نېمە دېسە، شۇ بويىچە قىلىۋاتىدۇ. شۇڭا ئېلىم-سېتىم تىجارەتنىڭكى ئاساس ئىشلىرىنى ئاشۇلا قىلىدۇ. ئاشۇلا بىر يەرگە چىقىپ، مۇشۇنداق ئېلان بېرىپ، شۇنداق قىلىپ قويسا، ئۇنىڭ بازىرى تېپىپ كېتىپ، پۇل تېپىپ كېتىدۇ، ئۇنىڭ بىر قانچە مىليون پۇلنى خەجلەپ، قىلىدۇ، ئەنە، شۇنى قىلسا، ئۇ تىجارەت شۇنداق روناق، ۋاي، پالانى ئارتىس ئېپتىمىش، پالانى ناخشا مۇنداق قىپتىمىش دەپ. بۇ كاپىرنىڭكى يۇرتىدىكىسىغۇ كاپىرلار مەيلى. ئەمما مەن مۇسۇلمان دەۋاتقان ئىنسانلارمۇ بۇ ئىشقىچۇ قىلىۋاتىدۇ. بۇ نېمە ھاياسىز؟ ئاشۇ ھەممىسى ھايا يوق-دە. ھايا بولسا ئاشۇ ئىشنى قىلامدا؟ ھاي، ھەممە يېرى، ئاي، ئىچكى ئەزانى تارتىپ ھەممىنى كۆرسىتىپ، ئۇنى كۆرسىتەلمەيدۇ، ئەمدى ئۇ، كۆرسەتسە ئەمدى تىلىش كېرەك، قان چىقىرىپ. ئۇنى كۈچەيتمەيدۇ، ئۇنى باشقا قىلمىغان ئىش قالمايدۇ يا بۇلار. بۇ ھايا بولامدۇ؟ بۇ ئىماندىن ئەمەس، ئىمان يوق. يەنى ھايا دېگەن مەن ئىماندىن چۈشۈپ كەلدى. ئېنىق. يەنى دۇنيا مۇشۇنداق بۇزۇلۇپ كەتتى. ئىككىنچى ھەدىس. ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئىمران. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھايا ئېلىپ كەلمەيدۇ بۇ ھايا پەقەت ياخشىلىقنى. ياخشىلىق ئېلىپ كەلدى. ھايالىق بولىدىكەن بىر ئادەم مەيلى تەبىئىي ياكى نېمە بولسۇن، پەقەت ئۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئىنسانغا ياخشىلىقنى ئېلىپ كېلىدۇ. ھاياسىزچۇ يامانلىقنى ئېلىپ كېلىدۇ. ئۇقىمىز، يەنى ھاياسىز قانداق ئىشنى قىلىدۇ؟ مانا شۇ ئىشنى شۇ قىلىدۇ. چۈنكى ھايا دېگەن ھەم تىرىك نەرسە بولغاندىكىن، بۇ تىرىكلىك نەدىن ئۇ؟ ھايا دېگەن، تىرىك نەرسىنى ئىشتىقاق قىلىنىدۇ دېدۇق، يەنى ھاياتتىن. ئانداق بولغاندىكىن بۇ ھايانىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ قەلبىگە بىر تىرىكلىك، يەنى ھاياتلىقنى ئېلىپ كېلىدۇ. بۇ قەلبنىڭكى ئۆزى نېمە بىلەن ھايات بولىدۇ؟ ئىمان بىلەن ھايات بولىدۇ. يەنى ئىمان نۇرى بىلەن ھايات كىرىدۇ. يەنە بىر رىۋايەتتە، ئىمام مۇسلىمنىڭكى يەنە بىر رىۋايىتىدە، شۇنداق دەيدىكى، ھايا ياخشىدۇر، ئۇنىڭ ھەممىسى ياخشى. ياكى دېدى، ھايا ئۇنىڭ ھەممىسى ياخشى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. شۇڭا ھەر قانداق ھايا قىلىدىغان ئادەم، مەيلى ئايال بولسۇن، قىز بولسۇن، مۇشۇنى ئاساس قىلىش كېرەك. ئۈچىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ئىمان 70 نەچچە شاختۇر. بىز ئۇ دېگەن، مۇشۇ ئۈچتىن توققۇز بولغان ساننىڭ ئۆزىنى ئەرەبچىدە بىز دەيدۇ، يەنى ئىمان 79 نېمە شاخ. ياكى 60 نەچچە شاختۇر، دېدى ئەمدى بۇ راۋىينىڭكى شەك نېمىسى ئىكەن. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ئەڭ كاتتىسى لا ئىلاھە ئىللاللاھدۇر. ۋە ئۇنىڭكى ئەڭ تۆۋىنى يولدىكى بىر ئازار بېرىدىغان نەرسە يوق ئېۋېتىشتۇر. بۇ ئىماننىڭ قاتارىدىن بولىدۇ. مانا بۇنىڭكى ئەڭ يۇقىرى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا بولسا، ئۇنىڭكى ئەڭ تۆۋەن شېخى يولدا بىر تىكەن ياكى بىر ئويمات، بىر ئۆتىدىغان ئىنسانلارغا بۇ يەردە نېمە قىلىدىكەن، ئۇنىڭغا زەرەر بېرىدىكەن، زىيان قىلىدىكەن، يا تۈز ماڭالمايدىكەن، يا ماشىنىسى پۇتلىۋاتىدىكەن، بىر ئىش قىلىۋاتىدىكەن. مانا مۇشۇ نەرسىنى ئاشۇ ئېۋېتىپ يوق قىلىپ، مانا ئادەم ماڭغۇزىدەك قىلىشنىڭ ئۆزىمۇ بۇ ئىماننىڭ ئەڭ تۆۋەن قىسمى. مانا بۇنى كىم قىلىدۇ؟ ئىمانى بار ئادەم قىلىدۇ بۇنى. ئەمدى ھازىر دەۋرىمىزدە ئىمان بار ئادەم قاتامدا قىلىدۇ، توغرا بار. لېكىن ئومۇمىي جەھەتتىن بۇنداقچۇ ئىشچۇ بولمايۋاتىدۇ. ئۇنى باشقىلار قىلدى دەپ ھەيران قېلىپ قالىمىز. ئەسلى دىنىمىزدا بار بۇ. يەنە شۇنداق دېدىكى پەيغەمبەر، ھايا ئىماندىن بولغان بىر پارچىدۇر. دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ھايا نەدىن كەلدىكەن؟ ئىماننىڭ بىر پارچىسى بولغاندىكىن، ئىماندىن كەلدىكەن. يەنى ئىمان بىلەن ھايا ئوخشاش. بىزى دېگەن با بىلەن ۋە دۇرۇس بولىدۇ، بانىڭ زىرى بىلەن دۇرۇس بولىدۇ، ئۇنى زىبەر ئوقۇش، بەز دەپ ئوقۇش، بۇ ئۈچتىن توققۇز ئىش بولىدۇ. شۇبە دېگەن، بىر پارچە، بىر خىسلەت دېگەن گەپ. ئىماتەت دېگەن، يەنى يوق قىلىش دېگەن گەپ. ئەزا دېگەن، يەنى ئازار بېرىدىغان نەرسە، مەسىلەن، تاش، تىكەن، لاي، كۈل ۋە تېزەك ۋە بۇنىڭغا ئوخشايدىغان نەرسە. بۇنى نېمە دەيمىز؟ ئەزا دەيمىز. يەنى يولدا بولغان شۇ نەرسە ئېۋېتىش كېرەك. خەقنىڭ يولىدا ماڭىدىغان نەرسىدە. خەقنىڭكى يولىدا ماڭغان، يەنى ئۆزى ماڭىدۇ، شۇ يولنىڭكى ئۆزى شۇ نەرسە ئېۋېتىشنىڭ ئۆزى ئىماننىڭكى نېمىسى ئۇ؟ مانا بىر بەلگىسى. مانا بەزى يەردە قاراپ كۆرۈۋاتىمىز. يولنىڭكى ئۈستىگە بۇ ئىمان، مۇسۇلمان بار يەرنىڭ ئۆزىدە يولنىڭ ئىككى تەرىپىدە يۇنداق قىلىدىغان ئىش بار ئەمەسمۇ؟ بۇ ئازار بەردى ئەمەسمۇ؟ بۇ نەدىن كېلىپ قالدى بۇ؟ ھە، بۇ ئەمدى ئىسلام دىنىدىكى غەيرىي بولغان ئاشۇ دىنسىز ياكى باشقا، خاتا دىندىكىلەرنىڭكى ئاشۇ ئەخلاقى سىڭىپ كىرىپ، ما ھېلىسىنىڭ تەسىرى ئۇ يەرگە كۈچ كۆرسىتىپ بولالمىغان گەپ. بۇ يەردە ئۆزىمىزنىڭ ئۆيىنى تۇتۇۋېلىپ، يولنى بىلەن كارىمىز يوق بولسا، كىم ئاشۇ ئەخلاق جەھەتتىن مۇھىتنى ئوبدان ئاسرىمىسا، مانا ئۇ ئوبدان بولامدۇ، ئىسلام دىنىمىز بولمايدۇ. تۆتىنچى ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ سەئىد. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا، ئەشەددۇ ھايائەن مىنەل ئەزرائى فى خىدرىھا. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھايا قىلىش جەھەتتە ئەڭ قاتتىق ئىدى. بەك ھايا قىلىتتى. نېمىدىنمۇ؟ بىر قىز بالىدىن، يەنى ئەرگە تەگمىگەن بىر قىز بالىدىنكى، ئۇ ئۆزىنىڭكى ھۇجرىسى ئىدى. خىدر دەيدۇ. خىدر دېگەن ئۆينىڭكى ئىچىدە ئايرىم قىز بالا ياتىدىغان بىر ھۇجرىنى قىلىپ بېرىدۇ. ئۇ يەردە ئۇ قىز بالا ئاساس جەھەتتىن جىددىي ئىش بولمىسا چىقمايدىغان، ناھايىتى مەخپىي. ئەزرا دېگەن، يەنى ئەرگە تەگمىگەن دېگەن گەپ. مانا شۇ يەردىن چىقمىغان قىز بالىدىنمۇ پەيغەمبەر بەك ھايا قىلاتتى. نېمىدە؟ ئاللاغا ھايا قىلاتتى. يەنى ئاللانىڭ بۇيرۇقىنى قىلماسلىقتا، مانا قىلما دېگەندە شۇ ئىشنى قىلىپ قېلىشتا. ھەرگىزمۇ قىلغىلى، تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. مانا مۇشۇنداق زاتتى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۈممىتى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىگە ئەمەل قىلىمىز دەيدىكەنمىز. مانا بىز نېمە بولۇشىمىز كېرەككەن؟ ھايالىق بولۇشىمىز كېرەككەن. مانا بىر مۆمىن مۇسۇلمان مۆمىن بىلەن ئۇرۇشۇپ قالسا، ۋار-جۇر، جار-جۇر قىلىشىپ، ئاشۇ ئۇرۇشۇپ قېلىش بۇ ھايامۇ بۇ؟ ھايا بارمۇ؟ مەن مۇھەممەد ئەلەيھىسسالام سۈننىتىگە ئەمەل قىلىمەن دەيمىز. بۇ سۈننەت مۇشۇ ئەمەسمۇ؟ ئۇنداق بولغاندىكىن بىر-بىرسى بىلەن كىبىرلىك قىلىشىپ بارغان، بىر-بىرسى ئۇرۇشۇپ كېتىپ بارغان، بىر-بىرسى غەيۋەت شىكايىتى قىلىشىۋاتقان، ۋارقىرىشىپ، جارقىرىشىپ، ئۇنى قاراپ تۇرۇپ زەررە ئۇرۇۋاتقان. مانا مۇشۇ ئەھۋاللارنى شۇ كۆرۈۋاتىمىز. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى ماڭدىمۇ بۇ ئادەم؟ سۈننەت ئۇ ئەمەس. قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر شەيئىنىكى ئۇنى سەت كۆرىدىغان بىر شەيئىنى كۆرسە، تونۇيتتۇق، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى بۇ ئىشنىڭكى يۈزىدە، سەت كۆرگەن يۈزىدە كۆرۈپ قالدۇق. شۇنداق ئاشۇ سەت كۆرگەن ئىشنى، يەنى دىنغا مۇۋاپىق بولمىغان، ئاللانىڭكى ئەمرىگە ئۇيغۇن كەلمىگەن بىر ئىشنى شۇنداقلا كۆرۈپ قالسا، بىز يۈزدىنلا ئۇقۇپ قالاتتۇق. يۈزدە ئۇقۇپ، شۇنداق يا يۈزى قىزىرىپ كەتتى، يا بىر ئىش بولدى، مۇشۇنداقچۇ بولاتتى. بىزچۇ سەت كۆرىدىغان، دىنىي تەرىپىمىزدىن سەت كۆرىدىغان ئىشنى كۆرۈپ قالساق، قاقاقلاپ كۈلۈپ، ئاشۇ يەردە، «نېمە ئىشكەن؟» دەپ مۇشۇنداق قىلغان بولۇپ كەتتۇق. مانا بۇ بىزگە ئەخلاق جەھەتتە قانداق بوپتۇ؟ دېدى ئۆلىمالار، ھايانىڭكى ھەقىقىتى نېمە دېسە، دېدى ئۆلىمالىرىمىز، ھايانىڭكى ھەقىقىتى بىر ئەخلاقتۇركى، مانا قوزغىلىپ چىقىدۇ. مانا قوزغايدۇ بۇ ئەخلاق سەت ئىشنى تەرك ئېتىشكە. سەت ئىش نېمە؟ ئىسلام دىنىمىزدا توسقان، ھارام، مەكرۇھ بولغان ئىشنىڭكى ھەممىسى گۇناھ، مەسىيەت، جىنايەت بولىدىغان نەرسىنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ سەت ئىش. مانا سەت ئىشقا نېمە قىلىدۇ؟ تەرك ئېتىشكە نېمە قىلىدۇ؟ قوزغايدىغان، مانا شۇنىچۇ ئۈندەيدىغان بىر نېمە ئەخلاق. ۋە توسىدۇ ئۇ ئادەمنى، مانا بۇ ئەخلاق، مانا تەقسىر قىلىشتىن، ھەقنىڭكى ئىگىسىگە، ھەقنىڭكى ئىگىسىنىڭكى ھەققىدە كەمچىللىك قىلىشتىن نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. يەنى ھەققى، ھەقنىڭ ئىگىسى. يەنى ئاللا تائالا بىزنىڭ ئۈستىمىزدە ھەققى بار. ئۇ قاۋۇ بىز مۇئمىن، مۇسۇلمان دەپ ئىمان ئېيتىپ كىرگەندىن كېيىن، دەرھال ئاپتوماتىك ھالەتتە ئاللانىڭكى بىزنىڭ ئۈستىمىزدە، مانا ئاللا نېمە دېسە، شۇ بويىچە ئەمەل قىلىدىغان، مانا ھەقچۇ ئۆتىدۇ. بۇنىڭكى بىرىنچىسى نېمە؟ ناماز. ئۇنىڭدىن كېيىنچۇ زاكات، ھەج، رامزان، مانا ئەخلاق ھەممىسى شۇ. مانا بۇ نېمە قىلىدۇ؟ ھايا دېگەن. مانا شۇ نەرسىنى بۇ ئادەم قىلالمىدىمىكى دەيدىغانغا، ئۇ كەمچىلىك قىلىپ قالغانغا، ئۇنى ھەددىنى ئادا قىلماي، ناماز ئوقۇماي، باشقا قىلماي، مانا بۇ قىلماي قالامدۇ دەيدىغانغا ئۇ نېمە قىلغان؟ توسىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ ھايا. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئىشلارغا قاراپ باقىلى، ناماز ئوقۇمايۋاتقان. ياكى ناماز ئوقۇسىمۇ ئەخلاقى بۇزۇق، يالغان گەپ قىلىۋاتقان، ئالداۋاتقان، سوقۇۋاتقان، كاززاپلىق قىلىۋاتقان. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، بولۇپمۇ يەردە، مانا مۇشۇ ئادەمنىڭكى ئۆزى ھايا بارمۇ؟ مانا بۇ ھايا دېسە ئىمان بىلەن ئوخشاش، ئىماننىڭ بىر پارچىسى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن بۇ ھايانىڭ ئۆزى بۇ ئادەمدە بارمۇ يوقمۇ؟ بارمۇ يوقمۇ؟ مانا بۇ ھەدىسكە قارىغان ۋاقتىمىزدا ما ئۆلىمانىڭ گېپى يوق دېگەن گەپ بۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئەڭ بەك ھايا قىلدى دەپتۇ. ئۇنداق بولسا بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى ماڭىمىز دەيمىز. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى ماڭدۇقمۇ؟ ھېلى تىللاۋاتىمىز، ھېلى خەقنىڭ ھەققىنى ئەۋاتىمىز، ۋارقىراۋاتىمىز، جاۋاب قىلىپ يالغان گەپ قىلىۋاتىمىز، قويۇۋاتىمىز. مۇشۇنداق بىر-بىرسىمىزگە ئاشۇ رەسمىي كۇپۇردىنمۇ باشقا ئۆچمەنلىك ھالەتنىچۇ قىلىۋاتىمىز. ئوتتۇرىدا مېھىر-مۇھەببەتلىكچۇ يوق. بىر-بىرسى ئالدىساملا، قويساملا، ۋارقىراپ، جارقىراپ مۇشۇنداق قىلساملا دەپ مۇشۇنداق شۇ قىلىۋاتىمىز. كەمسىتىۋاتىمىز، كىبىرلىك قىلىۋاتىمىز، چوڭلۇق قىلىۋاتىمىز. ماددىي مەنپەئەت ئەرز قىلىپ. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەم قىلالماپتۇ ھايا. يەنى ئۇ ئادەم قىلالماپتۇ، قىلمىدى، ھايا بار دېگەن گەپ بولامدۇ؟ يوق دېگەن گەپ بولىدۇ. يەنى ئاللا مېنى كۆرمەيدۇ. ئاللا يوق، نەئۇزۇبىللا، ئۇنداق دېمەيدىغۇ ئەمدى. يەنى ما ئادەمنىڭكى ئاغزى ئۇنداق بار دېگەن بىلەن ئەمەلىيىتى شۇنى كۆرسىتىۋاتىدۇ. يەنى ئاللا بار دېگەن بىر ئادەم مۇشۇ كامېرا قاراپ تۇر دېگەن بولسا، ئاشۇ ئادەم قاراپ باقمىدى، قاراپ تۇر. ئۇ ئىككى يەرگە مىدىرماي شۇنداق ئىش قىلىپ كېتىدۇ. ئاللا تائالا ئۇنىڭدىن بەك كۆرىدىغان، بىلىدىغان زات. ئەمما بىزچۇ؟ بىز قانداق قىلىۋاتىمىز؟ ۋە رىۋايەت قىلدۇق بىز ئىمام ئەبى قاسىم ئەل جۇنەيد رەھىمەھۇللادىن، دېدى بۇ ئادەم، ھايا دېگەن ئەلانى كۆرۈش. يەنى ئاللا تائالانىڭكى ئۇ ئادەمگە بەرگەن نېمىتىنى، ئۆزى بەرگەن نېمىتىنى كۆرۈپ بىلىش، يەنى نېمەتلەرنى كۆرۈش ۋە تەقسىراتلارنى ئۇنىمۇ كۆرۈش. يەنى ئاللا تائالا مانا مۇشۇنداق نېمىنى بېرىپتۇ، تېنىم ساغلام قىپتۇ، مۇشۇ ئەچ قىپتۇ، مۇشۇنداق قىپتۇ، ئاشۇنداق قىپتۇ دەپ ئۇنى رەسمىي بىلىپ چۈشىنىپ، ئۇنىڭكى شۇنىڭغا قارىتا ئۇنىڭكى شۈكرانىسى قىلغانلىقىنىڭكى كەمچىللىك تەرىپىنىچۇ ئۇنى كۆرۈش. ھە، مۇشۇنداق نېمەت بەرسە مەن قىلالماپتىمەن. ئاللا تائالا مۇشۇنداق قىپتۇ، مەن قىلالماپتىمەن. مۇشۇنداق ئالىم قىپتۇ، بۇنىڭغا قارىتا ئىش قىلالماپتىمەن. مۇشۇنداق يەرگە چىقىپتۇ، بۇنىڭ توغرا بىر، ئاللا نېمە ئۈچۈن قىلدى، مەن نېمە ئۈچۈن چىقتىم؟ ھە، بولمىسا ئاشۇ ياشىسام بولدى دېگەنلىدەك، مانا مۇشۇنداق بىر نېمەتلەرنى، ئۇنىڭ باشقا ئۆي ۋە يېمەك، ئىچمەك، كىيمەچەك، باشقا يەرلىك قاراپ باققىلى، بۇنىڭ يوق، بىزنىڭ باركەن. ئانداق بولغاندىكىن بۇ نېمە؟ مانا مۇشۇندىكى بولغان تەقسىراتنى كۆرۈشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھايا، دەپتۇ بۇ ئادەم. ئاندىن كېيىن تۇغۇلىدۇ بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر نەرسە، بىر ھالەتكە ئۇنى ھايا دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدىغان بىر ھالەتچۇ تۇغۇلىدۇ. بۇنى نېمە دەيمىز؟ ھايا دەيمىز. مانا ئاللانىڭ ئۇ ئادەمگە بەرگەن نېمەتلىرى. ئۇنىڭدىن كېيىن ئۇ نېمەتكە قارىتا بولغان بىر ئىشنى قىلالماسلىق. ئاندىن كېيىن بۇ ھايا بولىدۇ. ۋاي، مەن نېمىشقا ئاللا مۇشۇنداق بەرسە قىلالمىدىم دەيدىغان گەپ دەيدۇ. مانا ئەدەپ ئەخلاقنىڭكى، كىشىلىك ئەدەپ ئەخلاقنىڭكى بىرىنچى دەرىجىدە تۇرىدىغىنى بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايال ئۈچۈن نېمە؟ ھايا. ھايالى بولىدىكەن، قالغان نەرسە ھەممىسى چىقىدۇ. ھايا بولمايدىكەن، ھايا بولمايدىكەن، پۈتۈن پاسكىنىلىق، پۈتۈن ناچارلىق ھەممىسى ئۇ يەردىن چىقىدۇ. ئەمەلىيەت كۆرۈۋاتىمىز ھازىر. ئىككىنچىسى نېمىكەن؟ بابۇ ھىفزى سىر. ئىككىنچىسى سىرنى ساقلاشنىڭكى بابىدۇر. يەنى يوشۇرۇن ئىشنى. بىر مۇئمىن مۇسۇلمان بولغان بولسا ۋە ئۆزىنىڭكى ئائىلىسىنىڭكى ۋە قېرىنداشلىرىنىڭكى ۋە ئۆزى دېگەن، مانا قالغان دوستلىرىنىڭكى ئىچكى ئىشلىرى بولسا، بۇنى يايماسلىق كېرەك. ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ساقلاش كېرەك. قەتئىي دېيىشكىچۇ بولمايدۇ. بۇ بىر ئىسلامىي نېمە بۇ؟ ئاداب، ئەخلاق. ئەمدى بۇ سىرنى دېمەڭ، يەنى بۇ يوشۇرۇن ئىشنى دېمەڭ. ھازىر مانا ئىككى ئادەم بىر يەردە تۇرۇپ، ئۈچىنچى ئادەم قوشمىغان، يەنى ئۆزى ئامانەت. يەنى ئۇ يەردە گەپنى دېسىڭىز بولمايدۇ، يەنى دېسە بار. بىزدە شۇنداق بىر ئاڭ بولۇپ كەتتىكى، ما گەپنىڭ ئۆزىنى دېمەڭ، ما ئۇقماڭ، يا دېمىسۇن، بىر ئادەم ئۇققان بولمىسۇن دېسە، ئاپىرىپلا ھازىر دېۋاتىدىغان. مۇشۇنداق ئاغزى بىلەن باشقا يەرنىڭكى ئارىلىقىنىڭ ھېچ پەرقى يوق، مۇشۇنداق ئەخلاق جەھەتتە، مانا مۇشۇ سىر ساقلاش جەھەتتىكى بولغان ئەخلاق جەھەتتە شۇنداق بۇزۇلۇپ كەتكەنلىكىنى نېمە قىلىۋاتىمىز، ئۇنى كۆرۈۋاتىمىز. ھازىر بىر ئادەم بىر نەرسە دېيىشنى قورقىدىغان بولۇپ قالدۇققۇ ھازىر. قورقىدىغان بولۇپ كەتتى ھەممە ئادەم. ھېلى مايا دېگەن بىردەم ئايەردە تۇرغان، ھېلى مايا گەپ ئايەردە چىقىپ كېتىپ قالغان. بۇ شۇنداق بىر ئاددىي ئىشما؟ مانا بۇ توغرىدا ئاللا تائالا شۇنداق دەيدىكەن، ۋە ئەۋفۇ بىل ئەھد ئىننەل ئەھدە كانە مەسئۇلەن. سىلەر ئەھدىڭلارغا ۋاپا قىلىڭلار. ئۇ ئەھدى قاۋۇ، سىز ما گەپنى دېمەڭ، ما گەپنى يوشۇرۇڭ، مەن سىزگە دېدىم، باشقا ئادەم ئۇقۇپ قالمىسۇن دەيدۇ ئەمدى. ئۇقۇپ قالمىسۇن دېگەنلىكنىڭ ئۆزىدە مەلۇم سەۋەب بار، ھەممە ئادەم بىلىدۇ. مانا مۇشۇنداق قىلغان نېمە ئۇ؟ ماقۇل دېگەن نېمە ئۇ؟ ئاغزىدىن چىققان ماقۇل دېگەن نېمە؟ كاللىسى مۇنداق مۇنداق قىلغان نەرسە شۇ ئەھد بولىدۇ. ئەھد بولغان شۇنىڭغا نېمە قىلىڭ دەيدۇ ئاللا تائالا؟ ۋاپا قىلىڭلار. قەتئىي دېمەڭلار دەيدۇ. چۈنكى جەزمەن ئەھد، يەنى ماقۇل دەپ ئاغزىڭىزدىن چىقارغىنىڭىز ۋە بېشىڭىز لىڭشىتقىنىڭىزنىڭ ئۆزى ئاغزىڭىزدىن چىقمىسىمۇ، بۇ سورىلىدۇ دەيدۇ. سىز ئەمدى كاللىڭىز مادا مادا قىلدىڭىز، ماقۇل دېدىڭىز. سىز شۇ بويىچە ئەمەل قىلدىڭىزمۇ، قىلمىدىڭىزمۇ دەپ، ئاللا ئۇ دۇنيادا سىزدىن نېمە قىلىدۇ؟ سورايدۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ كىشىلەرنىڭكى سىرىنى دېمەڭ، مانا قىلماڭ، بۇنداق ئۇقمىسۇن دېگەن گەپنى مانا يوشۇرۇشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئەڭ مۇھىم ئەخلاقنىڭكى قاتارىدىن بىرىچۇ بولىدۇ. ئەگەر بۇنداق ئىش بولمىسا، ئۇ جەمئىيەت بۇزۇلغان بىر جەمئىيەت بولىدۇ. ۋەيران بولغان، ئەخلاق جەھەتتە بۇزۇپ كەتكەن جەمئىيەت بولىدۇ بۇ. شۇڭا نېمە ئۈچۈن يوشۇرۇش مۇھىم؟ ھەر قانداق بىر ئىشنىڭكى تەرەققىي قىلىپ، ئۇنىڭكى رەسمىي غەلىبە قىلىش ئۈچۈن يوشۇرۇنۇش كېرەك. يوشۇرۇن بولمىسا، ئۇ ئىش تەرەققىي قىلمايدۇ. مانا ھەر قانداق نەرسە. مەسىلەن، مۇشۇ تېرىۋاتقان زىرائەت، ئۇنىڭدىن باشقا بىز يەۋاتقان مېۋە-چېۋىلەرنىڭ، دەرەخلەرنىڭكى ھەممىسىنىڭكى يىلتىزى نەدە؟ بىز كۆرمەيمىز. شۇڭا بىر مەزگىل ئۇ يەردە ئۆسىدۇ. ئۆسكەندىن كېيىن، ئاندىن كېيىن چىقىپ مېۋە بېرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئۇرۇق ۋە باشقا نەرسىنىڭكى، مەسىلەن، يىلتىز بىلەن كۆرۈلۈپ قالسا ئۆسەمدۇ؟ ئۇرۇق بىر نەرسە كۆرسە ئۆسمەيدۇ. يېيىلىپ كەتكەن نەرسىنىڭ ئۆزى يوشۇرۇن قىلالماي يېيىلىپ كەتكەن ئىشنىڭ ئۆزى ئەمەلگە ئاشمايدۇ. بۇنى ئەمەلگە ئاشۇرۇشنىڭكى بىردىنبىر نېمە؟ ئۇنى ساقلاش. بۇ بەك مۇھىم. بىرىنچى ھەدىس، ھەدىسكە كەلسەك، ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئادەملەرنىڭكى ئەڭ ئەسكىسى، ئەسكىسىنىڭ قاتارىدىندۇر ئاللانىڭ دەرگاھىدا مەنزىل جەھەتتە قىيامەت كۈنى. قىيامەت كۈنى ئاللانىڭ دەرگاھىدا ئورۇن جەھەتتە ئەڭ ئەسكى ئادەمنىڭ قاتارىدىندۇر. قاۋۇ دېسە، بىر ئادەمكى بارىدۇ، ئۇ ئادەم ئۆزىنىڭ ئايالىنىڭ قېشىغا بارىدۇ. يەنى ئايالى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، ئىچكى ئىشلىرىنى، بەدەنلىرى ھەممىنى نېمە قىلىدۇ، ئەخلاق ھەممىنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ۋە بارىدۇ، بۇ ئايال ئۆزىنىڭ ئېرىنىڭ قېشىغا بارىدۇ. يەنى ئەپزا دېگەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ بىر يوتقان يېتىشىپ دېگەن گەپ. مەن بۇ يەرگە چۈشۈپ بارىدۇ. بارغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئىككىسىنىڭكى بىرى بىر-بىرسىنىڭ سىرىنى ئېچىشىدۇ. سىرىنى يايىدۇ، نەشرە. ۋاي، مېنىڭ خوتۇنۇم، خوتۇن كىشى دېگەن ئانداق بولىدىكەن، ئەر كىشى مۇنداق قىلىۋاتىدۇ، ئانداق قىلىقنى قىلىدىكەن، مۇنداق دەپ يېيىش. مەن بۇ ئىنسانلارنىڭكى ئىچىدىكى ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ ئەسكى ئىنسانلارنىڭ قاتارىدىن بولىدۇ، دېدى. مانا بۇ ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ئىشلارنىڭ ئۆزى نېمە؟ بىر-بىرسىگە سىر. ھەرگىز بىر-بىرسىنىڭكى كەمچىلىك بولۇپ قالسىمۇ، ئۇنى ئىككىنچى بىر ئادەمگە مەيلى توي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەر-ئايال بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم ئەر-ئايال بولغاندىن كېيىن ئۇنى يېيىش قەتئىي بولمايدۇ. ئۇ مەخپىي، ئۇ سورىلىدۇ. ئۇ ئادەم ئۇ ئايالنى ئالدى. ئايلىش نېمە؟ مېنىڭ پۈتكۈل سىر ئەھكاملىرىم بۇ ئادەم، بۇ ئايال خېنىم ماڭىچۇ خىيانەت قىلمايدۇ، ھەممىنى ساقلايدۇ دەيدۇ. ما ئايالمۇ، مەن بۇنىڭغا تەگسەم، مېنىڭ ئىچكى پۈتۈن بەدەنلىرىم ھەممىنى ئوچۇق، ھەممىنى ئۇقتۇرىمەن. ئۇقتۇرسام، ئۇ يايمايدۇ، ئۆزى ساقلاپ قالىدۇ دەپ ئىشىنىپ تېگىدۇ. تەگكەندىن كېيىن ئاپىرىپ بۇ خىيانەت قىلىپ، ئۇنى ئاپىرىپ، ئانىڭ ئايرى مانداقكەن، مايرى مانداقكەن دەپ يوتقان ئىچىدىكى ئىشلارنى تارتىپ ھەممىنى دېسە، بۇ ئەڭ يۈزسىز مانا خىيانەتنىڭ قاتارىدىن بولىدۇ. شۇڭا قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە ئەڭ ئېغىر ئازاب-ئوقۇبەتكىچۇ قالىدۇ. بۇ ئەڭ مۇھىم. مانا بۇنداق بولۇشتىن باشقا، مانا ئاشۇنى دېيىشكە بولمايدۇ دەۋاتسا، ھازىر قانداق بولۇپ كەتتى ھازىر؟ ئوپئوچۇق، مەن كامېراغا ئېلىشىپ مۇشۇنداق قىلغان بولۇپ كەتتى، نەئۇزۇبىللا. مۇشۇنداق ھالەت بولۇپ كەتتى. ئەمدى ئۇ بۇ ئادەم قانداق بولۇپ كەتتى ئەمدى ئازاب جەھەتتە؟ كاپىرلىقى زادى قالىدۇ، ئاشۇ بۇزىمەن ئۇيغۇر مۇسۇلمانلارنى دەپ. ئىككىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ بىر ۋاقىتتاكى مانا، تۇل بولۇۋىدى. مانا ئۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا قىزى ھەپسە. تۇل قالدى ئەمدى. ئۇ باشتا بىر ئادەم تېگىپتىكەن، ئۇنىڭدىكى قاملىشالمايمۇ نېمە ئىش بولۇپ، تۇل قېپتى ئەمدى. يەنى، خۇنەيس ئىبن ھۇزاپەت سەھمى دېگەن ئادەمنىكى، قاتارىدا بۇ ئادەممۇ، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى بولۇپ، ئۇ مەدىنەدە ۋاپات بولۇپ كەتكەن، قاتارىدىنكەن. شۇ ئادەمنىكى ئايالى، شۇ ئادەمگە تېگىپتىكەن بۇ ھەپسە. شۇ تۇل قالغان ۋاقتىدا دېدى، ئابدۇللا ئىبن ئۆمەر، ئۇچقاچتىن مەن ئوسمان ئىبن ئەپپان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆلگەندىن كېيىن ئىددىتى توشۇپ قالغان بولغان گەپ. ئۇندىن كېيىن ئابدۇللا ئىبن ئۆمەرگە، ئوسمان ئىبن ئەپپان ئۇچقۇچۇپ مەن ئۇ ئادەمگە ھەپسىنى توغرا قىلدىم. يا مېنىڭ قىزىم بار ئەمەس، سەن بىر ئاغىن. دېگەندىن كېيىن دېدىم مەن دەيدۇ. بەس دېدىم. توغرا قىلىپ ئەمدى ئوسمانغا، يار قالساڭ مەن ساڭا، مەن نېمە قىلىپ بېرىمەن؟ مەن ساڭا بېرىمەن، نىكاھ قىلىپ بېرىمەن. ئۆمەرنىڭ قىزى بولغان ھەپسىنى مەن ساڭا نىكاھ قىلىپ بېرىمەن، دەپتۇ. دېگەندىن كېيىن، دېدى ئوسمان رەزىياللاھۇ تائالا، سەئەنزۇرۇ فى ئەمرى. مەن ئۆزۈمنىڭ ئىشىمگە قاراپ باقاي، ئويلىنىپ باقاي، دەپتۇ. دېگەندىن كېيىن، بەس تۇردۇم مەن دەيدۇ ئۆمەر رەزىياللاھۇ، ئابدۇللا ئىبن ئۆمەر. يەنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ تۇردۇم دەيدۇ بىر قانچە يىل. ئاندىن كېيىن ئۇچقاچتى، بۇ، نېمىگە؟ ماڭا، ئۇچقاچتى دەيدۇ ئۆمەر. بەس دېدى. ياكى، ئاندىن كېيىن ماڭا ئۇچقاچتى دەيدۇ. بۇ ھېلىقى، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ماڭا ئۇچقاچتى. بەس دېدى. جەزمەن ئاشكارا بولدى ماڭا شۇكى، مەن ئالمىغايمەن بۇنىڭكى بۇ كۈنۈمدە. مېنىڭكى ھازىر ماشۇ ۋاقتىمدا بىر ئۆيلەنمەسلىك ماڭا سەل ئاشكارا بولغاندەك شۇنداق ئويلاپ قالدىم. مەن ھازىر توي قىلىشقا بىر بولمايدىغان ئىشتەك بولۇپ قاپ قالدى دەپ. يەنى ياق دېمەك، مەن ھازىرقى مېنىڭ ۋاقتىم شارائىت بولمايدىكەن دەپتۇ. شۇڭا ئۇچقاچتىم دەيدۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. دېدىم مەن، ئەگەر خالىساڭ، مەن بېرىمەن ساڭا، مەن ئۆمەرنىڭ قىزى بولغان ھەپسىنى بېرىمەن. دېدىم دەيدۇ. دېسەم، ئەبۇ بەكرى شۇك تۇردى. ماڭا ھېچقانداق بىر نەرسىنى شۇ قايتۇرمىدى. يا ماقۇل، يا ياق، يا قاراپ باقاي دېمىدى. بەس بولدۇم مەن. مەن ئاچچىقىم كەلدى شۇ ئەبۇ بەكرىگە مەندىن. يەنى ئوسمانغىمۇ ئاچچىقىم كەلدى دەيدۇ. يەنى ئوسمانغىمۇ ھەم ئاچچىقىم كەلدى. بەس شۇنىڭ بىلەن بىر قانچە كۈن تۇردۇم مەن. ئۇنىڭغىمۇ ئاچچىقىم كەلدى، بۇمۇ ئۇنىمىغاننى كۆردۈم. قىزىمنى بېرەي دېسەم، ھەممىسى جىممىدە تۇرۇپ بىر نەرسە دەۋاتىدۇ. شۇ ئۇچقاچتىم مەن دەيدۇ، تۇردۇم بىر قانچە كېچە. ئاندىن كېيىن ھەپسىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلچى بولدى دەيدۇ. ئەلچى بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ھەپسىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نىكاھ قىلىپ بەردىم. ئۇندىن كېيىن ماڭا ئەبۇ بەكرى ئۇچقاچتى. ئەبۇ بەكرى ئۇچقىشىپ دېدىكى، لەئەللەكە ۋەجەدتە ئەلەينا ھىنە ئەرەزتە ئەلەييە ھەپسە. مانا كاشكىن، ئۈمىدكىن، مۇمكىن، ئاچچىقىڭ كېلىشى بولغان، بۇ ئاچچىقىڭ كەلگەن بولۇشى مۇمكىن. ماڭا ئول بىر زاماندىكى مەن توغرا قىلدىم مەن، توغرا قىلدىڭ سەن ماڭا ھەپسىنى. ماڭا ھەپسىنى توغرا قىلغان ۋاقىتتا ماڭا ئۆزىدە ماڭا ئاچچىقى كەلگەن بولۇشى مۇمكىن. بەس مەن ساڭا ھېچقانداق بىر شەي مۇراجىئەت قىلمىدىم. يەنى يا ھە، يا دېمىدىم. دېسەم، دېدى دەيدۇ. دېدىم مەن دەيدۇ. ھە، ھە، راست ئاچچىقىم كەلگەنتى، كۆردۈڭمۇ؟ ما ئادەمگە مەن قىزىمنى بېرەي دېسەم گەپ قىلمايتتى، دېدىم دەيدۇ. دېسەم، دېدى ئەبۇ بەكرى، جەزمەن توسمىدى مېنى شۇكى، مەن ساڭا بىر شەي مۇراجىئەت قىلىپ، مېنى ئانداق بىر نېمە ماڭا توغرا قىلدىڭ. يەنى قىزىڭ ھەققىدە بىر نەرسە دېيىشتىن بىر نەرسە توسمىدىم. مەگەر شۇنى جەزمەن بىرتىمە بىلدىم شۇنى قىلمىسام، زىكىر قىلغانتى ئۇنى. يەنى ھەپسىنىڭ گېپىنى قىلىپ قالغانتى بۇ يەردە دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن بولمىدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام سىرىنى ئېچىشقىچە بولمىدىم. شۇڭا گەپ قىلمىدىم دەپتۇ. يەنى دېمەك، ما ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالنىڭ گېپىنى شۇنداق قىلىپ قويۇپتىكەن. ۋە قارىغان چاغدا شۇ توي قىلايمۇ دېگەندەك بىر گەپ ئوخشايدۇ. بۇ گەپنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭ ئاتىسى كەلگەن ۋاقتىدا ئۇنىمۇ دېمەپتۇ. ئەڭ يېقىن دوستىغا. چۈنكى بۇ بىر سىر دەپ. شۇڭا ئىش بوپ بولغۇچىلىك ئارىلىقتا ھېچقانداق بىر نەرسە دېمەيدىغان گەپ. بۇ نېمە بولدى؟ سىر بولدى. مانا بۇ ساھابىنىڭكى نېمىسى ئۇ؟ يولى. تۇتقان يولى. پەيغەمبەر ئەلەيھىسسالام سىرنى ۋە ئەگەر تەرك ئەتسە، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن تەرك ئەتسە، توغرا قىلىپ ئالمىدى. ئۇ چاغ ئۇنى قوبۇل قىلدى. دەپ مەن مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى سىرنى ساقلاش مەن مۇشۇنداق نېمە مۇھىم. ساھابىلەر ئانداق قىپتۇ، مۇنداق توغرا شۇنداق قىلىدۇ. سىز ما ئەخلاق جەھەتتە، ئۆزىنىڭ شەخسىي ئەخلاقىڭىز جەھەتتە ئالدى بىلەن ساھابىدەك قىلىڭ. ئاندىن كېيىن ساھابە، ساھابە دەپ ئاندىن كېيىن بۇ ئىشنى قىلىڭ. ئاندىن كېيىن بولىدىغان گەپ. ئۇ يەردە ساھابە ئانداق قىپتۇ دەپ، مۇنداق قىپتۇ دەپ، ئاخىرى ئۆزىنىڭ شەخسىي ئەخلاقىنى تۈزەپ بولالمايدۇ. ئۇ شەخسىي قەپ قىلىپ، ئاندىن كېيىن خەقنىڭ كۆزىنى كۆرۈپ، داۋاملىق خەقنىڭكى گەپ قىلغان ۋاقتىدا خەقنىڭكى ئالدىدىكى ئىشلارنى ئۆزىمىز كۆزىگە كۆرۈپ، ئانداق قىپتۇ، مامانداق قىلماپتۇ دەپ. ئالدى بىلەن ئۆزىمىز. بۇ سىرنى ساقلاش ئەڭ مۇھىم. ئەمدى بۇ يەردىكى تەئەييەمەت دېگىنى، يەنى سارەت بىلە زەۋجىن دېگەن گەپ. يەنى ئەرسىز قېلىپ قالدى دېگەن گەپ. ۋە بىرتى بۇنىڭكى ئېرى ۋاپات تاپقان ئىدى، دەيدۇ. بۇ يەردىكى ۋەجەتتە دېگەن، ئەمدى غەزىپتە، يەنى ئاچچىقىڭ كەلدى دېگەن گەپ دەيدۇ. ئۈچىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدىچۇ ئىدى. يەنى شۇ ھاياتىنىڭ ئاخىرى گەپ. شۇنىڭ بىلەن پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا، كەلدى، ھالىتىكى ماڭىدۇ. مانا، ما تۇختى مەشيەتىكە مىن مەشيەتى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شەيئەن. مانا، ھالىتىكى ماڭىدۇ. مانا قەدەم تاشلىمايدۇ ئۆزىنىڭ مېڭىشىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مېڭىشىدىن. نېمە قىلمايدۇ ئۇ؟ مانا ئانداق بىر نېمەسىكى قەدەم تاشلايدۇ ئۇ، نېمە، ما دېگەن مەۋسۇل. مانا ئۇ پاتىمە ئۆزىنىڭ مېڭىشىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مېڭىشىدىن بىر شەي نېمە قىلىدۇ؟ قەدەم تاشلامايدۇ. يەنى پەيغەمبەر قانداق ماڭسا، ئەينەن شۇنداق ماڭىدىكەن. مانا مۇشۇنداق شۇ ماڭىدۇ. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر شۇ قىزنى كۆرۈۋىدى، ئۇنى نېمە قىلدى؟ تەبرىكلىدى. ۋوي، خوش كېلىپسىز قىزىم، رەھەبە بىھا. يەنى تەبرىكلەپ، ۋوي، كېلىڭ قىزىم دەپ، ناھايىتى ھۆرمەتلەپ، مانا مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. مۇشۇنداق قىلدى دەيدۇ. قىلغاندىن كېيىن، ۋە دېدى پەيغەمبەر شۇنى يەنى ھۆرمەتلەپ، مەرھەبەن بى ئىبنەتى. ۋوي، خوش كېلىپسىز مېنىڭ قىزىم. دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر بۇ پاتىمىنى ئۆزىنىڭكى ئوڭ تەرىپىگە ئولتۇرغۇزدى ياكى سول تەرىپىگە. ئاندىن كېيىن پەيغەمبەر بۇ پاتىمىگە مەخپىي بىر گەپ قىلدى. مەخپىي بىر گەپ قىلغاندىن كېيىن پىچىر-پىچىرلاپ، ئاندىن كېيىن بۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا يىغلاپ كەتتى دەيدۇ. پەيغەمبەر بۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا جەزئەن ئەپەندىمىز ۋارقىراپ، يىغلاپ، ئاشتاق بىر يىغلاپ قالغاننى كۆرگەندىن كېيىن ئىككىنچى قېتىم مەخپىي، بىر يوشۇرۇن، بىر گەپ قىلدى. يوشۇرۇن گەپ قىلغاندىن كېيىن شۇڭا كۈلۈپ كەتتى دەيدۇ. كۈلۈپ كېتىپ، دېدى دەيدۇ. ئەمدى بۇ ئىش بولدى. بولغاندىن كېيىن بىر مەزگىلدە يا ئۇ يەردە يا بىر ئەتىسى ئۆگۈن دېگەن گەپ. ئاندىن كېيىن دېدىم مەن بۇ پاتىمىگە. خەسسەكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىن بەينى نىسائىھى بىسەرائىر. سىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭكى ئوتتۇرىسىدا بىر سىر ئەھۋاللارغا سىزنى خاس قىلدى. يەنى قالغان ئايال ھەممىسى تۇرسا گەپ قىلماي سىزگە ئاپىرىپ پىچچىدە سىز گەپنى مۇشۇنداق سىر بىر گەپنى قىلدى. ئاندىن كېيىن سىز يىغلاپ كەتتىڭىز. ئۇ ۋاقىتتا تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن بۇنىڭدىن، يىغلاپ كەتتىڭىز. ئۇ ۋاقىتتا تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن سورىدىم مەن دەيدۇ. شۇ، پاتىمىدىن، يەنى ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېتىپتۇ. كەتكەندىن كېيىن شۇڭا پاتىمە سوراپتۇ. نېمە دېدى سىزگە يا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى دېسەم، دېدى بۇ پاتىمە، ما كۇنتۇ لىئەپشىيە ئەلا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سىررەھۇ. مەن بولمىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا پەيغەمبەر سىرىنى ئاشكارىلاش بولمىدى. مەن ئۇنداق قىلسام بولمايدۇ. ئۇ سىر. دېدى. مانا ئۇ ۋاقىتتا دېپە بەرمەپتۇ پاتىمە. باشقا ئادەم بولسا نېمە دەيدۇ؟ ۋاي، مۇنداق قىلدى، ئۇنداق قىلدى دەپ قوشۇلۇپ، ھازىر چوڭ بىر باشلىق يا مەسئۇل قىلىشقا بېرىپ، ۋاي، سىز مۇنداق گەپ قىلىپ، نېمە دېيىشلەر دەپ قويسا، ئاپىرىپ، ئادەم نېمە قىلىدۇ؟ ھازىر پىچىر دەۋاتىدىغان گەپ. ۋاي، ماڭا مۇنداق دېدى، ئۇنداق دېدى دەپ. بۇ ئەخلاققا مۇشتاق بۇزۇلۇپ كەتكەن گەپ. ئۇ ۋاقىتتا ۋاپات تاپىپ تۇرۇلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دېدىم مەن. ئەزەمتۇ ئەلەيكى بىمالى ئەلەيكى مىنەل ھەققىل ما مىنەل ھەق دەپ مۇشۇنداق قەسەم شەكلىدە قىپتۇ. جەزمەن مەن سىزگە قەسەم قىلىمەنكى، ئانداق بىر نەرسە بىلەنكى مەن ئۈچۈن ئىدى سىزنىڭكى ئۈستىڭىزدە بولغان. مەن سىزنىڭ ئاپىڭىز دېمەكچى يەنى. ئۈستى دېدى، ھەقتىن. مېنىڭكى سىزنىڭ ئۈستىڭىزدە ھەققىم بار، دەپتۇ مەن ئايالى پەيغەمبەر. ئۇ ۋاقىتتاكى، لەما ھەددەستەنى ما قالە لەكى. يەنى، بار. سىز ھەرگىز سۆزلەپ بەرمىدىڭىز ماڭا، ئانداق بىر نېمە سىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن نەرسە ھەرگىز سۆزلەپ بەرمىدىڭىز. بۇ نېمە دېگەن گەپ؟ نېمىشقا مېنىڭ سىزگە دېگەن، ئۈستۈمدە مېنىڭ ھەققىم بار، ئانداق بولۇپ ئاپىڭىزنىڭ ئورنىدا ماڭا دەپ بەرسىڭىز بولمامدۇ دېگەندىن كېيىن ئۆلۈپ كەتكەن ئىكەن. دېدى، پاتىمە، ئەمما ھازىر پەنەئەم. ئەمما ھازىر مەن ھازىر دەپ بېرەي. دەپ. ئەمما ئۇ بىر ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا گەپ قىلدى، يوشۇرۇن بىرىنچى قېتىم. يوشۇرۇن گەپ قىلغان ۋاقىتتا خەۋەر بەردى ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇندىكى جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالام، جىبرىئىل ئەلەيھىسسالام بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قۇرئاننى ھەر يىلى بىر قاتا يا ئىككى قاتا، توغرا قىلىدىكەن. ۋە جەزمەن بۇ جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاننى ھازىر ئىككى قاتا توغرا قىپتۇ. ۋە دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن كۆرمەن، مەن ھەر ئاينى كۆرىمەن، ئەجىلىمنى، مانا، ۋە جەزمەن مەن كۆرمەيمەن، ئەجىلىم مەگەر جەزمەن يېقىنلىشىپ قېپتۇ. جىبرىئىل بۇرۇن بىر قاتا يا بىر ئىككى قاتا كەلدى، ھازىر ئىككى قاتا كېلىۋاتىدۇ، ھەر يىل يېقىندا ياقى، بىر قانچە يىلدا ياقى، ئىككىلەپ، ئىككىلەپ، مۇشۇ ئارقا-ئارقا كېلىپ، مۇشۇ قۇرئان توغرا قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ. مەن مۇشۇنى قاراپ، ھە، مېنىڭ ئەجىلىم يېقىنلىشىپ قېپتۇ دەپ ئۇقۇپ قالدىم. ئانداق بولغاندىكىن سىز ئاللادىن نېمە قىلىڭ؟ قورقۇڭ. تەقۋا بولۇڭ ۋە سەبر قىلىڭ. فەئىننەھۇ نىئمەس سەلەفۇ ئەنا لەكى. ۋە جەزمەن شەن، ئەجەب ياخشى مەن بۇرۇن بېرىپ تۇرىدىغان، بولىمەن مەن سىز ئۈچۈن. مەن سىزدىن بۇرۇن كېتىپ قالىمەن. بۇرۇن بېرىپ تۇرىمەن ئاللانىڭ دەرگاھىغا. دېگەندىكىن يىغلاپ كەتتىم. بۇ مېنىڭ يىغلىشىمدىكى سىز كۆردىڭىز. سىز كۆرگەندىن شۇ ئايرىلىپ قالىدىكەنمەن ئاتامدىن دەپ، مۇشۇنداق يىغلاپ كەتتىم. ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى جەزا-پەزا ئاشتاق قىلغاننى كۆرگەندىن كېيىن مەن ئىككىنچى قاتا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ئىككىنچى قاتا مەخپىي بىر نەرسىنى شۇ سىرنى شۇ دېدى. دەپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەي پاتىمە، ئايا رازى بولمامسىز شۇكى بولغايسىز؟ مانا مۇئمىنلارنىڭكى ئاياللىرىنىڭكى سەييىدى بولۇشقا رازى بولمامسىز؟ ياكى مۇشۇ ئۈممەتنىڭكى سەييىدى، مۇشۇ ئۈممەتنىڭكى ئاياللىرىنىڭكى سەييىدى بولۇشقا سىز رازى بولمامسىز؟ دېدى. دېگەندىكى شۇڭا كۈلۈپ كەتتىم، مېنىڭ كۈلۈشۈمدىكى مەن كۆردۈم. دېدى، دەيدۇ. بولمىسا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرى ئۆزىنىڭكى ئۆگەي ئاپىسى. ئۆگەي ئاپا بىلەن ئايالنىڭكى ئوتتۇرىسىدا، قىز بالىنىڭ ئوتتۇرىسىدا شۇنداق بىر نېمە بولىدۇ، مەن نېمە قىلدىم دەپ. ئەمما پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق تۇرسىمۇ، مەن ئايالنىڭ ئۈستىدىن مۇنداق دېمەي، ھەقىقىي پاتىمە بولغاندىكىن، پەيغەمبەر ئايال بولغاندىكىن، قىزى بولغاندىكىن، بۇنى ئۇنداق دېمەپتۇ، سىرنى دېمەپتۇ دېسە، نېمە دەيدۇ ئۇ باشقا ئادەم بولسا، ۋاي مەن پەيغەمبەر مۇشۇنداق، سەييىدى ئەھلىل، ئۇ ھازىر ئۇممە، نىسا ئەھلىل ئۇممە دەپ، پۈتۈن ئاياللارنىڭ سەييىدى دېگەنتى دەپ، ئاش قالغان گەپنى ھەممىنى دەپ. ئاندىن كېيىن مەن سېنىڭدىن يۇقىرى، مەن سېنى ئۆرلەپ دېمە، مەن كاتتا دەپ، ئاشۇ قىلمىغان ئىش قالمايدۇ. ئەمما پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ سىرنى ئەڭ ئاخىرقى، مانا ئۆلە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاشۇ ئائىشەم سوراپ، شۇ ۋاقىت دەپ بېرىپتۇ. ھايات ۋاقىتتا بۇ سەيدى نىسانىڭكى ھاجىتى يوق دېمەكچى ئەمما دۇنيادا. مۇتتەپەقۇن ئەلەيھ. تۆتىنچى ھەدىس. سابىت ئىبن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سابىت. كەلدى مېنىڭ ئۈستۈمگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى، ۋە مەن ئويناۋاتىتىم بىر مۇنچە بالىلار بىلەن. ئويۇن ئويناۋاتىتىم. پەس سالام قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە. ئاندىن كېيىن، ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى بىر ھاجەتكە، ئۆزىنىڭ بىر ھاجىتى باركەن، بار ئىشنى قىلىپ كەل دېگەندىن كېيىن، شۇ ئەۋەتتى. پەس ئاندىن كېيىن كېچىكىپ قېلىپ قالدىم، مېنىڭ ئاپامغا. فەئەبتەئتۇ ئەلە ئۇممى. مېنىڭ ئاپامنى دەپ مەن كېچىكىپ قالدىم دەيدۇ. پەس ئۇلار كېلىۋىدىم دېدى. ما ھەبەسەكە دەپتۇ مەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئابى ھاجەتكە قىلغان ھاماقتا كېتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئاپامنىڭ قېشىغا كېلىشكە مەن كېچىكىپ كەپتىمەن. كېچىكىپ قالغاندىن كېيىن ئاپام دېدىكى، نېمە توستى سېنى؟ نېمە ئىش ۋاقتىدا كەلمىدىڭ دەپتۇ. دېگەندىكىن دېدىم مەن، ئەۋەتتى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھاجەت ئۈچۈن، يەنى بىر ئىش ئۈچۈن مېنى بىر يەرگە ئەۋەتكەنتى دېسەم، دېدى ئاپام، نېمە ھاجەت، نېمە ئىش ئۇ؟ دېگەندىكىن دېدىم مەن، جەزمەن بۇ سىر دېدىم. دېدى ئاپام، لا تۇخبىرەننە بىسىررى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەھەدەن. مانا ھەرگىز خەۋەر بەرمىگىن سەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سىرىنى ھېچقانداق بىر كىشىگە خەۋەر بەرمە. دېدى. ھەتتا ماڭىمۇ دېمەكچى ئەمدى. ئاپىسى بولغان ئادەم بىر ئادەمگە، بىر بالىغا نىسبەتەن ئاپىسىدىن يېقىن بىر كىشى يوق. شۇ كىشىنىڭكى ئۆزىگىمۇ، شۇ ئاپىسىغىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا دېگەن ئىشنىڭ ئۆزىنى دەپچۇ بەرمىگەن. ھەم بۇ ئاپىسى بۇ بالىنى تەربىيەلەپ، سېنىڭكى ئەخلاق جەھەتتە ئاشۇنداق بىر ئادەم، ئاشۇنداق سىر قىلىپ بىر ئىشنى قىلىپ ئاشۇنداق ئەۋەتكەن بولسا، ھەرگىز دېمە بالام، دەپ ئاپا بولغان ئادەم بالىنى تەربىيەلەۋاتىدۇ. ئۇ چاغدا ئاپا بولغان ئادەم بىز نېمە دەيمىز ياكى قالسا، دېيە دېمەمسەن، نېمەمسەن، ئاپاڭ تۇرسام، دەپ ئىشلەپ. ئاندىن كېيىن، مۇنداق بولۇپ قالسا، ئاندىن كېيىن، ئۇ دېدى ئەنەس، قەسەم ئاللاغىكى، ئەگەر مەن سۆزلەپ بەرسەم بۇنى بىر كىشىگە، ھەر ئاينى سۆزلەپ بەردىم مەن ساڭا بۇنى، يا سابىت. مەن ساڭا نېمە قىلىپ بەردىم ئۇنى، مەن ساڭا شۇ دەپ بەردىم. دەپ، مەن مۇشتاق نېمە قىلدىم؟ مەن دېدىم. دەيدۇ ئەمدى. يەنى، ھەر ئاينى مەن شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا نېمە قىلىپ بەردىم؟ سابىت دەپ بەردىم مەن بۇنى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە سابىت دېگەن ئاشۇ راۋىينىڭكى نېمىسى ئوخشايدۇ، قارىغان چاغنىڭكى ئۆزىدە. ما ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شاگىرتى ئوخشايدۇ. ئەگەر مەن ئاشۇ بىر ئادەم سۆزلەپ بەرمەكچى بولسا، ئاپامغا دېمىدىم، ھازىر مەن ساڭا سۆزلەپ بېرەي. ئەگەر شۇ سىرنى ھازىر ساقلاپ تۇرۇپتۇ، ئەنەس رەزىياللاھۇ دېمەي. ئەگەر سۆزلەپ بەرگەن بولسا، مەن تابىئىنلارغا ھەممىسى ئەتراپىدىكى سۆزنى، ھەدىسنى ئاڭلاپ قىلغان ئادەمكەن. ئەگەر سۆزلەپ بەرسە، مەن مۇشۇ سۆزلەپ بەردىم. دەپ، مەن مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سىرىنى ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزى ئۆلگەن قەدەر، بەزى سىرلارنى دېگەن بولسا قىلما دەپ، ئاشۇنداق تۇتۇقلۇق. بۇ سىرنىڭكى شۇنداق مۇستەھكەم، شۇنداق تۇتۇلۇشىنىڭ ئۆزى، مانا بۇ دىنىمىزنىڭكى تەرەققىياتى، ئۇ ناھايىتى مۇھىم بىر ئىش بۇ. بۇ ھەر ئىشنىڭكى تەرەققىي قىلىپ، رەسمىي ۋۇجۇدقا چىقىپ، رەسمىي غەلىبە قىلىشنىڭكى ئەڭ مۇھىم تەرىپى نېمە؟ ئۇ بىر تەرىپى سىر. سىر بولمىسا بۇ ئىش بولمايدۇ. سىرنى بىر ئادەم ئۇقۇپ قالغاندىن كېيىنلا ئۇ ئىشنى ۋەيران قىلىۋاتىدۇ. مەيلى بىزنىڭ داۋا ئىشىمىز بولسۇن، باشقا ئىش، ھەر قانداق ئىش شۇ. شۇڭا ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە تۇتۇشلۇق سىر بولىدۇ. ھەر بىر ئائىلىنىڭ بولىدۇ. ھەر بىر ئايال ۋە قىز ۋە ئوغۇل بالىنىڭ ھەممىسىگە تۇتۇشلۇق. ئۇنىڭدىن باشقا تەشكىلات، ئۇنىڭدىن باشقا دۆلەت، ھەممىسىنىڭ بىر سىرى بولىدۇ. بۇ سىرنىڭكى ئۆزىنى ئۇقۇپ قالسا، ئىككىنچى بىر ئادەم ئۇ ئىش بولمايدۇ. شۇڭا بۇ سىرنى ساقلاش ئىسلام دىنىمىزدا ئەڭ مۇھىم ئەخلاقنىڭكى نېمىسىنىڭ قاتارىدىن بىرى. ھازىرچۇ؟ ھازىر ما دېمەڭلار، دەپ قويمىسا، دېسىمۇ ئۇنىماي چىقىپلا، 2 مېتىر بارماي تۇرۇپ دېۋاتىدۇ يا بۇ ئادەملەر. بۇ بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدە بولۇۋاتقان گەپ. بولۇۋاتقان گەپ. ھەتتا بىر ئادەم بىلەن تېلېفون، باشقا ۋاسىتە بىلەن كۆرۈشۈۋاتقان گەپنى ئاپىرىپ، ما باشقا ئادەم بىلەن كۆرۈشمەي، مۇشۇ ئادەمنى دېيىشنىڭ ئۆزى بۇ سىر، ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇنى دېمەسلىك كېرەك. ئاشۇ گەپنى ئاپىرىپلا، شۇ ئۇققاننى ئاپىرىپ يېيىپ، مەن ئاشۇنداق قىلىۋاتقان ئىش بار يا، نېمە دېگەن سەتچىلىك بۇ؟ بۇ ئەخلاقمۇ؟ ئەخلاق ئەمەس. يەنى سىرنى ساقلاش دېگەن گەپ بۇ ئادەمنى ھايات كۆچۈرۈش دېگەن گەپ. يەنى ھايات ياشىتىش دېگەن گەپ. ئەگەر ئۇ ئىشنى سىرنى ئۇقۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ ھېچقانداق، ئۇ ئادەمنىڭ، ھەر بىر ئادەم ئۆزى سىر تۇتسا، ئۇنى ھەممىنى يېيىۋاتسا، ئۇ ئادەم ھايات ياشىيالمايدۇ دۇنيادا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.